مزو اچي ويو جيا اڄ خبر اٿئي هڪڙو فون آيو بارسيلونا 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 اسپين ۾ اٿئي اڇا ها نه اسان ته يورپ ٿي آيا آهيون ها ها بارسيلونا به هلنداسين سنڌي اتي به ايندا ڀائي پوء اسان جو فين هو چئي پيو ڀئيا هڪڙي ڳالهه پڇڻي آ ته ڀئي جيئن ويڊيو ۾ جيا ڀاڀي توهان جي مٿان ڏاڍو غصو ڪندي آ ۽ واستوڪ زندگيء ۾ سچ پچ ۾ به ڪا غصي واري آ ڇا؟ پڇي پيو. توهان ڇا چيوس؟ ته مان چيومانس سچ پچ ۾ به آهي غصي واري. ڇا؟ نه نه مان ائين مان چيومانس سچ پچ ۾ پياري آ ڏاڍي. ڏاڍي تون ته پياري آهين نه يار. ڪاٿي ڪندي آهين غصو تون؟ ڏسو ها. مان غصو توهان جي ڀلائيء لاء ڪندي آهيان. ها. هيء جيڪا زندگي اٿو اها هن روٽيء جي ٿالهيء وانگر اٿو. ڀاڄي ۽ ڦلڪو. زال ۽ مڙس. اڇا زال ۽ مڙس. ها. اڇا ڀاڄي ڪير زال. ها. ۽ مڙس آ ڦلڪو. ها. واھ مڙس ڦلڪو ۽ زال ڀاڄي ڪيا بات هجي پوء ڀاڄي ڪيڏي مهل مٽي مٽي به کائبي آ نه جي. نو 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 نو. مان ائين چيو نه ڀئي ڀاڄي ڪيڏي منهنجو اهو مطلب نه هو. توهان جي انهن ئي ڳالهين جي ڪري مان توهان سان غصو ٿيندي آهيان ۽ توهان کي دڙڪا ڏيندي آهيان. ۽ وري هي ويڊيو چالو ڪري ويٺا آهيو بند ڪيو اهو ويڊيو. بند ويڊيو بند ڪيو يار مونکي به ڌڙڪا ٿا ڪرايو فالتو فري فند ۾ مزو ٿا وٺو رکو.